Wow, tu te calmes, tu te calmes, tu te calmes, tu te calmes. Bon, على بالي عندي بزاف ما درتش les vidéos, mais عندي une bonne excuse. L'excuse نيمولات, je m'excuse, l'excuse. Non, ok. Plus sérieusement, على بالي عندي بزاف ما درتش les vidéos, mais عندي une bonne excuse. C'est parce que كنت مريض, كانت فيها constipation. كانت فيها constipation. Et c'est pour ça طولت في ال toilette. Et c'est pour ça ça fait longtemps ما درتش les vidéos. C'est une bonne excuse. Bon, كي تكون تفرج كاش série بصفة عامة, la pire chose اللي تقدر تصرى لك هي spoil. بالنسبة للناس اللي ما على بالها شاو spoil, spoil هو كي تكون تفرج في حاجة يجي كاش واحد يقول لك شا غادي يصرى في هذيك الحاجة قبل ما تتفرج هذيك الحاجة. شوف الخبط وين وصل. يتندر vraiment تندر كي سبويلو, y a pas une explication scientifique pour ça, mais تندر راني sûr. اي على بالك في هذيك la série اللي راك تفرج فيها غادي يتزوجوا في la fin. L'appendice, ça fait plaisir. Et le pire genre تاع les spoils هو هذاك السيد اللي سبويلك la fin. تكون تفرج في série normale, tranquille و calme صاحبي, يجي هو يقول لك la fin تاع هذيك la série اللي راك تفرج فيها, اغتصبك. مراد, على بالك بلي في la fin تاع Game of Thrones كاع غادي يموتوا؟ اي ها ها. انا بعد متاخر لقيتك هادي اللي بني, ويا ريتني كنت اقدر اسامحك, بس هعمل ايه؟ خلتني مستخسر اعيش لك حتى لو ليومين. انا كنت مستني تشيلني جوا حضن عينيك وطلعت بتخوني. توفيق ما ديرليش كيما هكا. توفيق ولدك, توفيق ولدك, توفيق سميتها جعفر. السيد اللي سبويلك تلقاه فرحان ميت بالسعادة. Y a pas plus méchant على spoiler. في l'échelle تاع les méchants كاين Venom, après Joker, après spoiler. Vraiment c'est là. Et c'est le seul méchant اللي ما عندهاش super héros. علاش ما ديروا له super héros؟ Il faut ديروا له super héros. فكري في ال saison 3 تاع The Walking Dead ولده في ميزك. شد فلاك اب. ها والله. Bon, غادي تولي تفرج كاش série ولا كاش فيلم بصفة عامة, غادي تروماركي شي صوالح bizarres. Par exemple كاين هذاك كليشي ولا ما على باليش كي يقولوا له, اللي يقول لك كي تجي اللقطة الخامجه يدخل عليك بوك. ابا هذه العفسة قد ما هي كليشي قد ما هي vrai. Par exemple تكون مريح في الدار normal تتفرج Dora l'exploratrice, ابا كي يدخل عليك بوك Dora l'exploratrice تولي sexy. C'est pas normal, Dora l'exploratrice à la base ماشي sexy. Exemple اخر, تكون تفرج في كاش série تاع حرب نار والناس تموت والجنود يتيروا على بعضياتهم, ما كي يدخل بوك الجنود يبوسوا بعضياتهم. هذه مؤامرة صهيونية سيدي الحكم. انت خاطئك ما درت والو, mais on dirait que c'est programmé باش هذيك اللقطة تجي مع هذاك le moment اللي يدخل فيه بوك, يعني c'est pas normal. يا اش تفرج؟ ال série تاع جنود هادو. هادو جنود homosexuels هادو. الحاجة اللي ديرونجيني في عقليتك وعلاش ما تصراش في العكس؟ علاش ما يكونش هو يتفرج انت تدخل عليه في هذاك le moment soudainement؟ علاش ما باغي نفهم علاه. واش راك تتفرج؟ شحال عندك معدل؟ 9. روح طلعها 10 وروح، كي طلعها 10 هدر معايا، روح. كي غاية. يوسيرو ماركت بلي كاين غير الناس اللي عندهم ال vide في حياتهم اللي تلقاهم يتفرجوا les séries واكروا عليهم بزاف. Jamais غادي تلقى chef d'entreprise ولا businessman psychopathe تاع les séries. كاين غير انت اللي كاتلك ال vide في حياتك مهبول تاع les séries. ما نديروش j'aime pas c'est l'autodérision راني معاكم. Et le problème c'est que le fait que راك تتفرج une série يولي شغل يتاني les صوالح اخرين على جال le fait que راك تتفرج هاد la série. Je sais pas لا راك مستوعب ال degré تاع ال danger اللي حياتك راها فيه. انت في خطر، ما وليش بنادم normal. Bientôt غادي يوليو يديروا عليك des reportages في M6. حنا نتفرجوا les séries بزاف وان شاء الله ديروا بها حاجة ان شاء الله. احنا تعلقنا بزاف ب les séries. Par exemple واحد النهار الاب دخل علينا قلنا طفوا ما تفرجوش ال série، قتلناه. حنا la série المفضلة تاعنا في زوج هي Game of Thrones. Game of Thrones, Walking Dead. Game of Thrones. سير Walking Dead. اطلق ما تضربش. Game of Thrones. Game of Thrones, Game of Thrones هي la série اللي تربينا عليها ان شاء الله. الحمد لله الحمد لله. حنا tellement تاني تاثرنا ب les séries هادو، هاد السيد ولا يحلم بيهم. جون سنو. تبغي رجالنا؟ Okay. La série اللي بديت نتفرجها واللي عطاتني l'envie باش نتفرج des séries اخرين هي la série تاع Game of Thrones. Oui على بالي اني retard. Une série ماشي كيما الفيلم تتفرجها وتكمل حياتك normal. La série فيها plusieurs saisons، plusieurs épisodes، كل épisode فيها la durée تاع film à peu près، donc automatiquement غادي تتبرونشا مع la série، toujours كنت تاثر فيك في حياتك اليوميه. Je suis un Lannister et je paye toujours mes dettes. Pas tout le temps, pas tout le temps, pas tout le temps, pas tout le temps. شوف ضربتني بدراعي دخلتي في قلبي، والله لا بغيتك اخويا بغيتك. حبيت الاول والاخير. C'est vrai 100% vrai. عندي واحد صاحبي بدا يتفرج la série تاع ارطغرل تاع الدوله العثمانيه وتاع الترك وهذوك الصوالح، eh ben راح معاهم راح. Ça va وليد؟ عاونك وليد. Et pour finir كي تكون تفرج les séries بصفه عامه كاين واحد القوانين il faut تتبعهم. Rule number 1، il faut pas تتفرج une série مع صاحبك و même temps يبرتوربيك. طزيتها فؤاد؟ لا انت طزيتها. لا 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 والله ظلمتك حسبتك طزيتها. بامانه. مات. Rule number 2، il faut pas تتفرج une série بالظهر. نفهمك عليها parce que الانسان عنده العين وعنده البصره اللاسلكيه، كي تكون تشوف من هذا الاتجاه البصره اللاسلكيه والعين يكون يشوفوا من هذا الاتجاه، و la série راها مره donc tout à fait normal كون ما تبقاش تتفرجها. Voilà. Ça fait plaisir. Rule number 3 تخص الناس المتزوجين، تقول لك il faut pas تتفرج une série مع المدام تاعك، c'est l'enfer. اسمع هذا غادي يموت، هذا غادي يموت، وكتله وكتله وكتله. هادو غادي يديروا la guerre، je pense que بوك يخلي له الخاتم باش يدير الاستعمار العموري، وقيل هذاك ثاني ولد عمك. خلينا نتفرجوا ولا كيفاه كي مصباح هذاك. واو واو نوض تغسل المواعين، نوض تغسل المواعين. هادو الرجال شاي يهضروا لوك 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 لوك. C'est pour ça la fin تاع الفيديو، اذا عجبتك دير j'aime وما تنساش abonner في la chaîne YouTube، وراكم تعرفوا هذيك الاغنيه اللي دائما نقولها في la fin تاع الفيديو تاع دير j'aime ماما دير j'aime، خلينا ندخلوا ال tendance صاحبي. Oui على بالي يعني بزاف ما درتش les vidéos في اليوتيوب، mais c'est parce qu'on préparait des trucs en parallèle. ما تقولوا تل واحد. She was looking kinda